مورو ۾ تحريڪ انصاف جي آفيس تي 14 آگسٽ جشن آزادي جي تقريب جو هڪ پروقار پروگرام ٿي گذريو، جنهن ۾ پي ٽي آء جي اڳواڻن، ڪارڪنن ۽ همدردن وڏي انگ ۾ شرڪت ڪئي. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ ۽ قومي تراني سان ڪئي وئي. تقريب ۾ پي ٽي آء ضلعي نوشهروفيروز جي صدر سردار ارشاد علي ساند، ڊپٽي جنرل سيڪريٽري رئيس غلام مرتضيٰ ڏيپر، محمد حنيف رحماني ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي خطاب ڪندي چيو ته اڳواڻن قائد اعظم محمد علي جناح ۽ ڊاڪٽر علامه اقبال جي ڪوششن سان پاڪستان آزاد ٿيو ۽ اسان آزاد فضا ۾ ساهه کڻي رهيا آهيون، آخر ۾ ڪيڪ ڪٽيو ويو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.